تشيك. بسم الله الرحمن الرحيم. صلى الله صلى الله عليه وسلم. سرکار بارے سے بسم اللہ زمانہ دے ظہور واسطے مل کے سلوات پڑھو آل محمد. دعائے کریم اللہ عظیم عبادت منظور فرما. الہی آمین الہی آمین. جتنے سادات لرے سادات شریک پرسا و خالق قدم قدم سا سا عبادت شما فرما. بارہ چولن صدقہ بانی مجلس دے جملہ مرحومین دے درجات بلند فرما. الہی آمین الہی آمین. اتنے عوام شریک مجلس و خالق تولے مرحومین کو جوارِ سید الشہداء جگہ عطا فرما. سارے امینہ کو خالق ہر سکھ دے موالی کو چودہ دوار مانوے اور سارے وارث برحق حضرت حجت علیہ السلام دا جلد ظہور فرما. تو اکو ساکو سرکار دا سچا نوکر بنن دی توفیق عطا. تھکے ضرور بیٹھے ہو صبح جمعے لے شروع ہے. عبادت سمجھ کے واجب سمجھ کے صلوات ہکا پڑھو سارے مل کے پڑھو. کوئی نمی گل نہیں کرنی بس دو منٹی گل. مولا دے بڑے مدار خان بیٹھن اور کافی دیر دے بیٹھے. جدہ بندہ گھنٹہ دعا باوے نا انگلے پتہ لگ دے وقت مومنہ دے گال بندہ نہیں پہنڈا تھک ہوں گیا. یہ بشری تقاضہ ہے. معصوم فرمانا جدہ مجلس دے اندر بیٹھے لوگ اللہ سنگے لاؤں حسین بھی مجلس ہی چاہے بیٹھے. سرکار فرماندن اگر لا علاج مریض ہے تو مجلس ہی چاہے صحت واسطے لمبے ساگنے پھر اچھے ہاں امام فرماندن اگر وطن دی صحت دا زامن میرا ڈاڈا حسین وجہ ہے. وہ تو ٹور گئے جڑے چھنڈکیج گئے مدعا حسین دے سامنے ہی میں لگا ہمنا سوکھی گالتا نہیں تو جائے. سرکار فرمائے کہ جتنی دیر بہ سکتے جتنی دیر ساگندہ بیٹھے. سرکار فرمائے ہر ساتھ ایک تسبیح سیدہ دا اجر بھی سجے مونڈے والا فرشتہ لکھتا بیٹھے ہیں. سرکاری مجلسی چوئی بیٹھے جڑا بلیندہ نہیں اے موالی بولن دی عادت نہیں اجنوں کو جھاکا ہی لیکن فضائل مسئب سندہ بیٹھے ذہن دریچے کھول گئے صرف سچیندہ بیٹھے کہ اللہ نے سکو کتنی پاک ہستیاں عطا کی دیا. سرکار کو کوئی ثواب مل سی. سرکار فرمائے یہ وجہ موالی دا مجلس اچھ بیٹھا رانا اندہ ہیک سیکنڈ بانا عابد دی ستر سال دی عبادت تو افضل ہے. بس گل ختم. ذہن تھوڑا اس پاس کرنے واسطے میں دو گلہ کی دیا
سکدیاں ہن عریبیاں دیاں اج حیران تھی دیا نا مجلس مفت اج ملوائیں دیئے خرچ بانی کیتا دوستان شامیان نے پتہ نہیں کیا کچھ کیتا مولا دے مدا خان سینکڑے میل کر کے آئے نو کرے تیرے چوتھے امام دا قدم نپ کے روندا بیٹھے مولا دو مہینے تھی گئے جدیاں دا تسا مدینہ چھوڑا تہاڈے منن والے اپنے جواناں دیاں شادیاں چھوڑ دتیاں اج تری جاری ہیں میں کو گھر والی آکھے سردار دا غم کم تھی وے تا پوچھ اگر اجازت دے وے تو دے نوکر کو سیرے کہوں لیکن شرط یہ ہے جے سیرے دی اجازت دے وے اے وعدہ کرے جو میں ہوں سیرا بندی چ آساں رجا دے گل جواب پا کے آ دے آخ تا چھوڑی سوچا نہیں بھی شاہ سجاد تے سیرا زین العابدین تے گانا مولا نہیں کریں دے شادی فرمائے نہیں شادی کرو میری جد دی سنت ہے لیکن شرط ہے اگر میں آمنا ہے تو ایک سنت اج میں شروع کریں نا مطلب کیڑی سنت فرمایا سیرے گانے تو پہلے میرے بابے دی مجلس کرے سن کوئی نہیں بھی سارے ہائے کرن نہیں نہیں جے کوہاں جا ونجے اودے مقدر دی بات ہے تو سیرا بندی تو پہلے میرے بابے دا ذکر کرے سن میرے وطن دے شریفوں قدمہ تے اطلاع کے آدھے مولا ضرور مجلس کرے سا اجا سجا جواب نہ دیتا او دروازے تو کہ ضعیفہ دی اکل ہے ماری دیکھے تو ملکہ حبشی جی ڈالی ہے آدھے کو تورن تو پہلے پہلے گھر رہا سجا دادے میں گھر رہا شام دیا بچیاں ہوئے ہیں جو یارہ دیوارہ نال ٹکر رہا ہر بی بی دا اپنا وین میں سدھا پھپھی دے قریب آیا ہما تو سیاد کیتا ہے میں لفظ آکھنے پتھر نہیں مارنا اگا مقدر تو نہ دعا کرنا نہ کرنا تو آدھا ہو کیوں سدے وے یہ زوری کیا آدھے شادی تو پہلے مجلس کرے سی اما مجلس ہو سی آدھے تکلیف تو تھی سی آدھے واج کے اتنا پوچھیا علی دی دھی پوچھنی پئی ہے اگر پردے دا انتظام کر سکے تو میں ہی آواں میرے کہ تو یہ مجلس ہے میں ہی لگی آواں کتنا سکتی ہے علی دی دھی ذکر کیتے وقت آ گیا گل ختم مغربین پڑھ کے مجلس شروع تھئی حسین دا کر ذکر شروع کیتا ایک ایک شہید دا ذکر کریں دے پردے دے اندر آ بیٹھیاں کائنات دے پردے بچاون والیاں سادات غیر سادات ایک ایک شہید دا ذکر گریہ ودہ میں دے تیرے سنے واقعات ان ادرات ڈل پئی ڈلی ادرات تے زاکر اوندہ ذکر شروع کیتا جہاں دے سہارے تریون جامع ملک دا جہاں زاکر دی زبان چونک لے نو من وزنی گرز جھل کے عباس زین چھوڑی تے بطول دی جھولی چلائے بیا اللہ جہاں دے ہر بی بی دا وین بلند تھے زوری دی گھر والی قریب آ کے آ دیئے ملکہ حبشی نہ کرو کوئی مر ویسی
ملک حبشی اشارہ کر کے دیکھ تو ون کہ مر ونے تو اون ویلے جڑا اللہ دا رچھا نے ان کو اج رج کے رومن دے سادات کرے سادات اتنے تک اون دا ذکر شروع تھیا جے دے تر ونن دے بعد شبیر دا میرے اکھیں دا نور گم تھی گئے تیز ذاکر دی زبان جو نکلا اکبر کو برچی لگی زین چھوڑی اللہ جانا دے اینا لفظاں تے رنی ہر مستور چار بی بین جنہ دا جگر تے حد ہے تے زبان جو نکلے ہائے اکبر اکھی بند تھی گئی غش کر گیا زوری دی گھر والی کنات ہاتھ مارا زوری مجلس بند کرا کیوں انہاں چ کوئی مستور مر ویسی اکبر دی برچی دا سن کے چار بی بیاں غش کر گیا کہ ادھر میں چراغ چاہتا ہے پہلے میں ممبر دے قریب آیا جی تھا سید و ساجدین کو بہا گیا میں ڈٹھے مولا اتھا کو نہیں دے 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 میں ڈٹھے اتھا بیٹھن جتھوں مومن اندر پہ آدن کہیں ویلے سجاد اٹھی گھر دے کہیں ویلے بہران دے کہیں ویلے باقی دے سہارے دے اٹھی کے متھے دے ہاتھ رکھ دے میں قریب گیا تو میرے ہاتھ کم بھی میرے ہاتھ جو چرال دے پہ میرے دے کے فرمائے نے زوری کو جاکھنا چاہنا ہے مولا چار بی بیاں غش کر گیا ڈر رہے ہیں کہ دنیا چھوڑنا ونجن فرمایا نہیں تیرے علمی چی نہیں وہ مستوراں کاؤں ہیں تے مولا اٹھی دے کیوں ہو باندھے کیوں ہو فرمائے دسے نا پہلے سن کے نو کون مستور ہیں جڑا غش کر گیا ایک اکبر دی سکی ماں ایک اکبر دے پالن والی ماں تریجی او مستور ہے جدا کربلا وچ داج لٹے چوتھی او مستور ہے جڑی پیرے چم چم کے جیدی رہ گئی مولا اٹھی دے کیوں ہو باندھے کیوں ہو فرمایا تے سمجھائیے مہمانن جڑے آئے بیٹھن کچھ میرے مہمان آئے جنہ دے استقبال کیتے میں اٹھی داریا سب تو پہلے پردہ دے کر میرا غازی آئے وقت میرا اکبر آئے وقت میرا قاسم دے اور محمد آئے کتنی دیر تھی گئی ہے میرا بابا حسین آیا کھڑے اصغر کچائی کھڑے نال یتیم اللہ رازن دھیے آدھے سجاد فضا کو ساڈے کو گن ونجے ای ویلے تھنج نہ ویلا تھی نہ پے اے ماری جولی